السلام عليڪم ناظرين جيئن ته ٿڪا نيوز سان گڏو گڏ آئون آهيان خدو ٿڪائي اوهان کي اهم خبر ٻڌائيندو هلان ته اسرائيل جو وزير اعظم ايران جي حملي ۾ مارجي ويو آهي اسرائيل جو وزير اعظم نيتن ياهو اهو ايران جي حملي ۾ مارجي ويو آهي اچو ته هتي جي بيٺل ماڻهن کان ان حوالي سان پڇون ته انهن جو ڇا چوڻ آهي. نيتن ياهو. السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام ادا. ادا اهو اسرائيل جو وزير اعظم جيڪو آهي نيتن ياهو اهو ايران جي حملي ۾ مارجي ويو آهي ان جي حوالي سان توهان ڇا چوڻ چاهيو ٿا؟ ادا تون ڳالهه ٻڌ هيڏانهن هن کي هيٺ رک هيٺ رک هي تو صحيح ڳالهه ڪري ڇڏي. نيتن ياهو. ها ياهو اهو هن جو نالو آهي نيتن ياهو ها نالو مون کي خبر آهي اهو اهو ساڳي ياهو جيڪو تون چئين پيو اهو ساڳي نالو آهيس. اي توکي خبر آهي مئو ڪيئن آهي اهي توکي خبر آهي. اڇا مون ته حملي ۾ ٻڌو آهي توهان مان ٻڌايو ڪيئن مئو آهي. حملي ۾ ڪونه اي هيٺ ڪر حملي ۾ ڪونه. پوء ڪيئن مئو آهي. زنا ٿيو آهي زنا. زنا جو ڪيس. اسرائيل جي وزير اعظم سان نيتن ياهو سان زنا. ها. اڇا ياهو اڳي هن جو نالو آهي ٿي سگهي ٿو ياهو به هجي. ڪيئن ڪيئن زنا ٿيو. هيء گاڏي اسان کڻي اچي هينئر ته بيهاريون نه. هيء گاڏي. ها هيء گاڏي جيڪي بيٺي آهي هينئر ته اچي اسان بيٺا آهيون ٻڌي. توهان ڪٿان پيا اچو. آئون بس هن وارو شهر مان گهميو ڦريو پيا اچون پيو. اسرائيل مان پيا اچو. ها ها هينئر هينئر پيا اچون تازي اچي گاڏي پتي بيهاريون نه ٻڌي. هن ۾ رڳو آئون شيدي کڻي ويو هوس. شيدي کڻي ويو؟ ها. سو وري ڪيئن؟ هڪڙا شيدي ٽنڊي محمد خان جا، ور غلام الله جا ۽ سجاول جا، بٺوري جا، ماتلي جا، سڀ تو کڻي ويو هن گاڏي ۾ هڻا سڀ ڏڪر ڏڪر. رڳو مون ائين ڇڏيو نه. ائين چڙهي آيس خبر ئي ڪونه پئي. ان اسرائيل ان نيتن ياهو تي. ها ته پوء تون ڇا ٿو سمجهين ڪو ميزال ۾ مون آهي ڪو ميزال ۾ ڪونه مون آهي. پوء ڪيئن مئو؟ زنا آهي زنا ٿڪا کڻي ڪر رڳو شيدي ڇيڙ ڇيڙ. اڇا زنا آهي ڪي زنا مئو؟ ته پوء هي مٺا اڃا مري ويو آهي ڪو؟ هل ايڏا شيدي سڀ چڙهي ويا مٿس. ڀيري ئي ڪونه لڳي استاد. يار اسان ته ٻڌو ته ايران جي حملي ۾ مئو آهي گنج ۾ بم لڳوس اڏامي ويو. هو پڇاڙي لڳو هوس. او پڇاڙي بم لڳو. ها ڪجهه ساهه ڀتو هوس ته هي ٺڪا جهلي تي ميزال لڳس. اڇا معنيٰ هي معنيٰ ائين مئو آ ڪجهه زنا ٿيو ساڻس ڪجهه حملو ٿيو ساڻس ها نه معنيٰ ائين ائين مئو آ ائين هونء به مڙو جو ته ٻچو آهي مڙو جو ٻچو آهي ڪتا ڪتا به اٿي ويو آ نه مارائي چيوس. ڪتا اسان کي جهلي ئي ڪونه ٿي ڏني باقي ڀائي گاڏي به هينئر اچي بيهاريم آ هيء اسان جي شهزادي گاڏي به هيء هئي نه هتي. اڇا هيء گاڏي هئي. ته انهيء گاڏي منجهه. اڇا ان گاڏي منجهه معنيٰ گاڏي يڪي شيدي سان ڀري ويو آهي. پيو نه ٿو وري ڇا. الله ابا زنا يار اسان ٻڌو ته اسرائيل جي وزيراعظم نيتن خان ياهو سان جيڪو سو ان تي حملو ٿيو آهي هي چئي ٿو نه نيتن ياهو تي زنا ٿئي ها هاڻ مسئلو هي آهي دوستو اوهان کي آئون ٻڌايان نه آئون هينئر پيو اچان هينئر گاڏي منجهه جيڪو ته هيء اچي مون گاڏي بيهاري آهي ان سان زنا ٿيو زنا ڇهه ست شيدي هئا هڪڙو اڌ هجي ها ته اڃا ٻي ڳالهه آهي اڌ موڳو ٿي رهيو باقي پڇاڙي جيڪو ساهه هئس مٿان رڳو ميزالي لڳوس ڌڪ سان ڌوڙ ٿي رهيو. اڇا جنھن ناظرين توھان ھن جا ٻول ٻڌا، ھن جو چوڻ آھي ته نيتن ياھوه سان زنا ٿيو آھي، پر اسان اھا ئي رپورٽ کڻي آيا آھيون ته نيتن ياھوه تي حملو ٿيو آھي ۽ حملي ۾ حملو ڪونه مارجي توکي ويا. ٻڌايم حملو ڪونه زنا زنا. اڇا نيتن ياھوه سان. ڇيڙ ڇيڙ سنڌي ۾ ڇيڙ چوندا آھيون. اڇا سنڌي ۾ ڇيڙ چوندا آھيو نه ها. معنيٰ يڪي ڇانگ. ها يڪي ڇانگ. ست اٺ ڄڻا يڪا. ها. چلو ٺيڪ آ توھان ڀلي وڃي سگھو ٿا توھان جو انٽرويو پورو ٿي ويو. جنھن ناظرين ٿڪا نيوز سان گڏوگڏ. آئون آهيان کڊو ٿڪائي، کڊو ٿڪائي کي اجازت ڏيندا، وري الڳ ڪندو، ٻيو ٽيون ماري پوء ملنداسين، تيستائين خدا حافظ.